ويا حمود حنا معك للموت وما مصباح حنا معك للموت. 4 سال لسر شهید بونا چالاکوان و روزنامه‌وان کرد هوزان ابوزید را در باز دبه و هین کجریوی مینا گلک چالاکوان و روزنامه‌وان سوریه بگشتی نواوان دجی کرد نهاتیه دادگه کرن و سزادان. شهید هوزان ابوزید جدایک بوی قام شلو 23 آذر 1993 خواندکار قوناغ دویم جبشه تکنیکا کمپیوتر لزانینگاه حمصه بو جمال باتکر و شنبیر و کره هلبستوان حلیم ابوزیده. شهید هوزان جدس بکا شورش سوریه لدجی رژیم اسد د آذر سال 2011 ده و کوچالکوان و روزنامه‌وان کار کرد و لهمو خوابشندانین لدجی رژیم لباجار قامشلی روجاوای کردستان بشدار بو. ددما کو د چحمسه جی جبو زانینگه بشداری خوابشندانین لدجی رژیم لورجید بو و دمانگرتنا قادا خالدی حمسه دجی با آلا کردستان آماده بو گویا کم کس بو گو آلا کردستان د خوابشندانین حمسه ده بلند کر. شهید هوزان د ناوالاتین باجار قامشلو ده بقا شوش قامشلو ده هات ناس کرن جبر کو ده همو خوابشندانان ده سرود بیش بو و همو تاخین قامشلو بسلوگانو گوتنین خود هجاندن و بانگارو خاندن رژیم اسد دکر. وما بدري بحنا معاك للموت وخديه حنا معاك للموت ودار الدور حنا. چالاکوان و روزنامه‌وان هوزان ابوزید دروژه وکه ایرو ده د 19 هیوایازدان سال 2012 ده د دماک و شر سریکانیت نوبره چکدارین پیاده و رژیم اسد جالیکی و جبهت النصره لآلیکی دن رومال دکر و بن پیکرنین رژیم اسد و شبیحین و اشکره دکر بریا چاوی کامیریا خواه یکو رژیم اسد ده ترسان بگوله یکه نشان بازکی رژیم اسد شهید کد و تویک و کامیریاوی جدستیوی هات خواری لیوینه و دیمنین کوی بلگه کرنه و بمینه پارچه یک جبلگین شورشا سوریه. جنازه شهید هوزان د مراسمک برفره ده و دبن آلا کردستان و شورشا سوریه لزیدوی لباجار قامشلو بخاکی هات سپارتن و گوراوی بگولو آلا کردستان تانها خملاندیه. لسر شهید بونا روزنامه‌وان هوزان ابوزید دنگ بیج و هنرمندین کرد ستران لسروی گوتنه. هوزان کنی تبیریات دیکن رحم الجانی تبیریات دیکن هوزان کنی تبیریات دیکن هوار زبرت. جروجا شهید بونا روزنامه‌وان هوزان ابوزید گلک روزنامه و کنال و ریخستنین عربی و نافدالتی بحثا قارمانیاوی دکن. مینا روزنامه الرایه عربی کد سال 2012 ده راپورتک بلگه کری لسر هجمارا روزنامه‌وانین کج دست بکا شورش سوریه جانا خواج دست دانه داره کفتا راپورت و شاندیه. گدوی راپورت ده گرنگیه که تایبت دای شهید هوزان و وینیاوی لپیشیا کنه مانگرتنین خوابشندانین حمسه لدجی رژیم اسد بلاف کریه. هر وهار و بریا گشتیار خستنایون اسکویان افدالتی جی د داخویانیه که ده سال 2012 ده کشتنا روزنامه‌وانان شرمزار کر و بحث شهید هوزان ابوزید دوی داخویانیه خود جی کر. رخستنا پیامنرین بسینور جی لسر زاره هفگرتنا روزنامه‌وانین سوریه را گهاند بو که شهید هوزان ابوزید بگوله یکه نشان بازه که پیاده لسرکانی شهید کتیه. کمیته برگریاد بر روزنامه‌وانان دجی بهرگلی بحثا شهید هوزان ابوزید کر و گوت که شهید هوزان یک جدامزرینر آژانسا نوچیان یا بناوی پنجمور سوریان انکو باسمت سوریه و لسرزاره اپوزیسیونا سوریه کمیته نافبوری پارتیا پیاده یکو بشک ج پارتیا کارکرین کردستان پککیه به شهید بونا روزنامه‌وان هوزان ابوزید تومت بار کر. ددما کو روزنامه‌وان و چالاکوان هوزان ابوزید شهید کد دوی دمیده هین جبهت النصره لدردور باجار سریکانیه بو و هین در باسینا و هندر باجار نببون و دوی دمیده باجار سریکانیه دبن دستالاتداری پیاده و چکدارین ویده بو و جبوه که چالاکوانین کرد پیاده به شهید بونا روزنامه‌وان هوزان ابوزید تومت بارد کن.